كيفه بالعرض والطول. شالوا بهاي العمارة كانت مضغة البارود وترضع الحنينة بزود، كانت مضغة البارود وترضع الحنينة بزود. حافظ درس راعي الجود، حافظ درس راعي الجود، يطلب ثار يطفى شلون عن ثاره، خله يصون خله يجود. شالوا بهاي العمارة بكيفه بالعرض والطول. شالوا بهاي بكاروكه وسمع طقهن وكان بزغره يلعبهن، بكاروكه وسمع طقهن وكان بزغره يلعبهن، وياهن رضوا من عتهن، وياهن رضوا من عتهن. ويا الساتر مسامر وصلت اخباره، خله يصول خله يجول. شالوا بهاي العمارة بكيفه بالعرض والطول. شالوا بهاي العمارة اشلون يسكت على الذلة، يسكت على الذلة، رضا الديوان ودله، ديوان ودله، ويا الدهان كان خل وخله، ويا الدهان كان خل وخله، واهل ام عيال العمامة الحبشة، واهل ام عياله العمامة العمامة. يصون خلي يجون. إدارة الإنتاج لهذا العمل حيدر الساعدي. أكيد الشرب ما يلهر حار ودم غيره يفور، أكيد الشرب ما يلهر حار ودم غيره يفور. مو كل تطير طيور، مو كل تطير طيور، الفخت ويا الصقر مو سوا بمطياره، خله يصون خله يجول. بكيفه بالعرض والطول. الغافي بكسر البردي وراهم شف على المردي، الغافي بكسر البردي وراهم شف على المردي، والقضى العمر جندي، والقضى العمر جندي، حق هالدنيا كلها تلوذ بكثاره، خله يصون خله يجول. بكيفه بالعرض والطول. الهور دق انذارها، الهور دق انذارها، الحرب طب صقارها، الحرب طب صقارها، داعش تجيك اخبارها، داعش تجيك اخبارها، ومنين ما جونا نردهم بالجثة، منين ما جونا نردهم بالجثة. يجول شارب ماي العمارة بكيفه بالعرض والطول. شارب ماي العمارة من صارت العين بعين بين معدن ابن الزين، من صارت العين بعين بين معدن ابن الزين، دار وجدد العشرين، دار وجدد العشرين، عدم جاد جده وفعل مدواره، خله يصول خله يجول. شارب ماي العمارة بكيفه بالعرض والطول. صاح انا ابن ابوي لها بكيف اعوجها واعدلها، صاح انا ابن ابوي لها بكيف اعوجها واعدلها، بالحره وبخت كافلها، بالحره وبخت كافلها، كان زفت عرس لو دقت الغارة، خله يصون خله يجول. بكيفه بالعرض والطول. شكل اشكال الحرب، لا اريد درس ولا كتب، خلونا هوس من ناطب، خلونا هوس من ناطب، من نفرك جفوفي زلم تطلق زلم، من نفرك جفوفي زلم تطلق زلم. البث الشبكي والتوزيع حيدر هاجر. حيدر هاجر. شارب ماي العمارة خلى يصول خلى يجول، كيفه بالعرض والطول، يما لا تسالف موت معلم لا تعلي الصوت، يما لا تسالف موت معلم لا تعلي الصوت، ما يستغرب التابوت، ما يستغرب التابوت، ألف موت الجبان يموت وبداره خلى يصول خلى يجول، بكيفه بالعرض والطول، يجيه الموت بس مرة شجاع ويعتني بذكره، يجيه الموت بس مرة شجاع ويعتني بذكره، شهيد وقبره كان حضره، شهيد وقبره كان حضره، يلاقي بالعطر من تجي زواره، خلى يصول خلى يجول، بكيفه بالعرض والطول، الحيد ناداه الوطن، قوم الحراير حشيمه، ابشر تلقاه بجفن، ابشر تلقاه بجفن، لو موت لو جيبا نصر كل غايتي، لو موت لو جيبا، لا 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 لا. من كلمات وأداء المنشد زياد الكناني، الهندسة الصوتية والتوزيع علي كواليتي. تم التسجيل في استوديوهات جولدن مايك للإنتاج والتوزيع الفني. موبايل 0770 670 4793.